میݙے عزیز تے عظیم کسان بھراوو، السلام علیکم۔ میں اڄ تہاݙے نال مخاطب ہاں ایں حوالے نال جو 24 تاریخ کوں انشاءاللہ 24 جنوری کوں بمقام پل ڈاٹ اساں تہاݙے حقوق دی آواز بلند کرݨ واسطے کٹھے تھیندے پئے ہیں۔ جیویں ایں حکومت نے اپݨی نااہلی اور نالائقی اور دیدہ دانستگی نال تہاݙا معاشی قتل کرݨ دی کوشش کیتی ہے، اوندے خلاف اساں آواز چیسوں۔ اڄ دے دور دے وچ ڈیزل مہنگا، بجلی مہنگی، ادویات ݙو نمبر اور مہنگی، کھاد ناپید اور مہنگی، اور دیگر اشیاء جیڑھی زراعت دے شعبے نال منسلک ہن، انہیں دے نال جیڑھا حال ایں حکومت نے کیتے اور خاص طور تے کسان دے نال، اوندے خلاف اساں آواز بلند کریندے پئے ہیں۔ میری تہاکوں درخواست ہے جو اساں اوں جماعت دی نمائندگی کریندے ہیں جئیں جماعت نے سن 67 کنے گھن کے تے اڄ تک، جݙݨ دی اے جماعت پاکستان پیپلز پارٹی بݨی ہے، انہیں ہمیشہ ہاری، مزدور اور کسان دی آواز چاتی ہے اور تہاݙے واسطے ہی ہمیشہ بھڑی ہے، تہاݙے حقوق واسطے ہی ہمیشہ بھڑی ہے۔ اڄ وی اساں تہاݙے حقوق دی خاطر آواز بلند کریندے پئے ہیں اور بھڑنا پوسی انشاءاللہ۔ جے تک دم ہے، جے تک حیاتی ہے، جے تک ساہ ہے، تہاݙے حقوق واسطے اساں انشاءاللہ بھڑسوں۔ آؤ ساݙے ٻانہہ ٻیلی بݨو۔ 24 تاریخ کوں آؤ ساݙے ٻانہہ ٻیلی بݨو۔ اور ڈاٹ آلی پل تے اساں انشاءاللہ ایں حکومت کوں احساس ݙیویسوں جو جیڑھا معاشی قتل کرݨ تے تساں انہیں کسانیں دا اور بے عزتی اور تذلیل کرݨ تے تساں انہیں کسانیں دی، ساݙے ایں خوددار طبقے دی تلے کھڑے ہو۔ انشاءاللہ تعالیٰ اساں تہاکوں احساس ݙیویسوں جو کسانیں دی طاقت کیا ہے اور کسانیں دی آواز کے تک پہنچ سڳدی ہے۔ تے میݙے عظیم بھراوو، ساݙے ٻانہہ ٻیلی بݨو، اساں تہاݙے حقوق دی جنگ بھڑدے پئے ہیں، اپݨے حقوق دی جنگ دی خاطر ساݙے نال شریک تھیوو۔ انشاءاللہ تعالیٰ اللہ تعالیٰ ساکوں ایندے ضرور سرخرو کریسی۔ پاکستان زندہ باد۔ جیے بھٹو۔